مردم گوشی ہمسائگ امبے سائگی، منا نہ لگی امبے سائگی۔ مزنیں آئی تے اتکا۔ قربانی کتگے، ایدے ٹکری نہ دیا گوشتے، وتی پریج پورنتے، میرے کی غریب نہ دیا۔ مارا شدا کے تولا آپ واد بھی دیا، میں دل خوش بھی، آپ واد بھی نہ دیا۔ چوشی نیت بد توبہ، وتی پریج پورنتے، خراب باں چگلے دیا، لیکن میرے کے ہمسائے کا نہ دیانتے۔ توبہ، توبہ، توبہ۔ رہیں دیما بلکہ یکیا دا بلکہ گوشتے ٹکری۔ کلام بجاں، انچی شدیا گتا، مردماں قربانی کتا، چنڈے گوشت میں من لوگا نے آرتگے۔ ہمشی ما بھی شتا مسیتا، ما اعلان کو مگو اچھی قربانی کتا، من لوگا گوشت برسی، ما غریبیاں۔ مردم شے تو وت قربانی کتا، کسانی شنکیا، ما قربان کو۔ او یکو تنکا، یکو تنکا، گے ما گردن، دادو مشت گردنا مو۔ مو گڑا ہمشی ما کارچ گمائن، مگو ما قربانی کتا۔ ما پریج ایر کتا، ہفتگی اللہ، ما وشے دگہ مردم بدیاں گوشت موشت، تا 15 روز دگہ دیما رو۔ واللہ کہ ای ہمینچو ملک دیما رو گئے، ہمینچو مردم کنجوسی ودگئے۔ واللہ کہ چے بگشاں۔ منصور او حد کتا بیتا، مردم گوشا منصور ہرے گوشت قربان کتا۔ کلام بجا شیا، ملائیں مردم، واللہ ہیں۔ سلام علیکم۔ کلام بجان، کلندر ترا گھاس بکن۔ وعلیکم سلام، عید مبارک۔ ٹینٹ برابر ہے؟ ٹینٹ برابر ہے، تبھی تو اشی کلام بجا تو میں بڑی پروش۔ تو وت کلام جا سلام چھوتا مردم۔ سلام علیکم۔ چی سوچ گئے تھے تو؟ ما سوچ گئے تھا کہ یکے قربانی کتا بھی گوشت بیاری چنڈے مارا بدا۔ ما انگا تئی کرا اتکگاں، گوشت ٹکرے چنڈے دے منا۔ چنڈے دے؟ او۔ مارا بھی چڑھتئی۔ قربانی اتکا تو پس نہ کشتا نا۔ ما وہ غریب مردم میں کرا ونی، ما میں وجہ نہ کشتا۔ تو یک سیٹھی ہے، میتگ تو امیری ہے۔ تو منی اکا تعریف مدے، میں کشتا۔ یہ تعریف؟ کشتا تو گوشت لو۔ بیستی بگے تعریف؟ چشی مردم۔ بس واجہ کر، بس مارا بے پاش کر۔ چلی، رایا چک۔ چلی بروتاں کو دائگ نبی۔ قربانی کتے گا مارا بچا گوشت ماترا نہ۔ کشا، ایدے دومی روچ گوستا ماترا جندا کشا۔ آؤ۔ ما پہلا ایک زیکو زار گتنگا، منی گوشتے بار من چکا وارتا، ما وتی چکے جا، منجلی جا سستانی سرا من چکے سرا اکرے، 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 اکرے۔ توبہ، توبہ کا۔ آؤ، گوشتے کرے چک چت ترا کلا کانا خراب، ڈنڈے دیما گو تو کھائے ہم تا۔ جو بھو کنے گئے، ایدے جان نشستا تو، کانا خراب، ایدے روچے تو جان بشو تو شما۔ منا خراب کنے۔ بلڈ پریشر منی ودے تئی مہنگائی اتکا۔ کلام طرف یا منا کو شامار۔ کلام یا تھک، کلندر گھر بکش مارا۔ کایا گوشت پچ گرگا، کایا ما وت شدی کی، دو روچی نگن نہ وارتا۔ کایا گوشت پچ گرگا۔ ارے اعلان کتا بیا تمہارا واری نا، بیائے، بیائے، برو مسیت اعلان کنے۔ کلام بجا شنا۔ او فلا، کلام بجا نے پات کہیں نبی باسے۔ کلام بجا شیا، جندینو کشتگا، گوشت نہ دے، مدے نیت بد۔ مردم صحیح شاں، ہمسائگ ہم پہ سائگ نبی۔ کاری نے گوشتے تو چوکی جتا۔ منا کجی دا چوشی کنجوس، توبہ، توبہ۔ قربانی کتی انگا۔ اچھی ملی، گوشت مو سجے کلیجی ملی، جنا پچ گرانے۔ دیوان، سلام علیکم، عید مبارک۔ خیر مبارک، خراب عید مبارک۔ کہن بھائی، غلطی ملتی ہے، معاف کا۔ جی، معاف، تو بھی معاف ہے کا۔ معاف، معاف۔ تیرا تو اپنا یل دے۔ ہاں۔ ہاں، یہ تیری کا دیر۔ برو، من اس گوشت کلیجی سجی نہ بیار۔ برو۔ تنو کے چی رحمان؟ چی بیتا؟ تو قربانی نکتا چی؟ تو زانے منی حالتا، منی کرا ہچی نہیں۔ ما کواچی قربانی کنا۔ ارے۔ ما غریب مردم۔ سعید رنگ سیٹ مردم آ۔ سعید، برے سعید کر۔ سعید انچی چڑ مر کی وتی اما گوشتا ہوا نا، اڈ بچی، ہمائی ایر کا روچے سرا اشکی کا دومی روچے پدا چوپتی پہ گرادی وارتے۔ انچی چڑ مر کی، سعید مارا گوشتا۔ ما شتا بے دیکھ گوشت بچے گا۔ ہاں۔ من جندی جا۔ چی گوشت موشت نے؟ بس برے، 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 ما سعید کر رہی۔ او چی سعید برے، ما پگرا نے، ما تیلک بھی آرتا۔ آؤ۔ آؤ۔ بلائیں قدانگو کر برے۔ برے۔ بھائی جان، عید مبارک۔ خیر مبارک، خیر مبارک، رحمان جان، خیر مبارک، طبیعت مبیعت وش جوڑا۔ بچہ کالو تو پدا اتکے تو گوشت رندا۔ چٹکی رشانگو عید مبارک کا، عید روچی، وشی روچی۔ عید روچی۔ بیائیں تو بیا۔ ہاں، گو اٹی چوپ کلام۔ عید مبارک، عید روچی۔ کلام بجا عید ملا کے جہندی میں کوشت کلام بجا چمارا۔ عید مبارک، عید مبارک، میں وقت سرین نبی میں۔ او یا پر یل دے، ما قربانی کتا۔ منی گوشت بار کو جے بارے۔ رحمان۔ ہاں، تیری کمان کا پری کا۔ کلینجی آ، کلینجی آ۔ کلام بے بات ترا وتی سیاہیں ڈنڈے دیما ترا خبر نہیں ما غریبی آں۔ تو غریب ایک قربانی کتا نا۔ قربانی ما نہ کتا، ما شنکے قربانی کتا پریجا رے۔ منا وتی سجی کاکا ماکا ماما ماما چاچا ماچا سجینا دیگی ہے۔ اللہ شکر لوٹ، تو غریب نہ ئے۔ ما غریب آں۔ چچو داتا انگا تو شکر نہ کرے۔ اللہ شکر ہی نہ کرے، اللہ تو چچو داتا۔ چے، چے استی منی کرا 100 ایکڑ زمین، چار پنچ کارگاڑی، چار پنچ بس لگے، چے استی؟ یک شنکے ما قربانی کتا، پریجا ایر کتا، چے بکنا؟ سعید جان، منی کرا انچو بیتی۔ تو وت یک چلوسکے مجید جان۔ منی کرا نہیں، ما غریب مردمے۔ وت چلوسکے، یک دگی چلوسکے گونے تے جالات برداتے۔ ناراض مہ بے برات، ما ناراض مہ بے۔ منی کرا ہری استاتا، ما ہری قربان کتنے، پدا بھی تر گوشت ما داتگا۔ بچا، چی غریبان دل، غریبان دل تو کلی بچا۔ تو یک شنکے قربانی کتا، ہمشی بھی گوشت منا نہ دے۔ گم کنے وتی دو شکلا سیادی ما گم کنے وتی ما شکلا۔ دو کچک کشتے بھائی، ترا ما تئی لوگ پکا ما رسیدگا۔ شکلا وتی گم کنے، بس گم کنے، دا درائے۔ رحمان، تو شکلا گار تو منا آرتا، ما کترا تو کشاں۔ کترا۔ تو کے رشا ما کنے لا۔ کلام دے چھوڑا، کمان، کمان، چھوڑا، گار پکا۔ ہلا۔ یار رحمان جان، ہاں۔ یار گوشت وہی نہ دا۔ گوشت نہ دا، حقی کنجوس کی ہے یار۔ ہاں یار، شدا بھی کتا۔ حق کتا یار۔ برے دیما چالے کے کی ملی۔ ہاں، برے۔ برے، برے۔ دگہ حال کا باری؟ شکر ہے، ہمسایہ کا گوشت باز داتا یار۔ ما ورا نا انچو گوشت بلے داتگا پریجا ایر کتگا۔ ہاں، ہمشی مارا بھی داتگے گوشت۔ پلیٹ ءَ پورے داتگے ایر ہمے کرا۔ میں کہا گوشت ہمساگ دے، سیٹھ نہ دے، سیٹھ کنجوس کا۔ سیٹھ وہ کنجوس کا۔ وت سیٹھ نہ با پریجا ایر کنا مار میں واسطہ۔ ہاں۔ پدا علیم کرا دا، میں تو کا مان کنا، پدا بار کنا۔ یار، ہاں۔ گوشت شما ایر مکنے، غریبا بھی دیتے۔ اچھی غریب ہمائی بھی دیتے۔ ہاں نا، قربانی اللہ واسطہ کنے، پر بھی دیتے غریب ہے، غریب والا سیر کنا۔ اس کا گوشت پریجا ایر کنے۔ ما بھی رویں چار یکی ملی، پر گوشت ہمایا دے۔ ما وہ انچو نہ رکھاں، وہ بس سے مارا۔ او، آپ بھی سرد نبی، ہمچو گوشت ایر کت کہ آپ ایر کنگے بھی جاگہ او، نیست۔ برے، برے، آ یکے دائنے۔ السلام علیکم، عید مبارک۔ عید مبارک، غلطی، غلطی، غلطی۔ او، معاف کر، معاف کر۔ عید مبارک۔ خیر مبارک۔ دیکھیں، حالو حال بے کس مارے گوشت چیزیں ملتا۔ یار، ما وہ ستے صحیح دے کرا۔ ما گوشت دے، چچگے نہ تی آرنگی سلینتے مارا۔ میں جندی جتگا نہیں۔ اے سعید کنجوس کے۔ اللہ داتا انگا۔ اللہ داتا بلے سیر نبی۔ شی ہچ نہیں۔ 100 ایکڑ گاڑی الگا پدا بھی چشی بات ہے۔ الحمدللہ خیریت ہے، دگہ حال کا بارے چکر کا شتگے۔ نا یار، چکر کا نشتگے مارا۔ گوشت واسطہ بارے۔ اے نا یار، من سجان گوشت نہ ملتا یار مارا۔ گوشت موچی مارا ہمسا کا داتا میں پریج کر رہے۔ ہاں یار، کو مارا بھی دیتا یار۔ شمارا ما دائیں قربانا۔ او سیٹانے کا مرو سیٹ وت شادی کا۔ صحیح گوشے، ہم یہ کسانی تیلی کے کم بلائیں۔ کسانی تیلی بلائیں نہیں۔ کلیجی مان کرتی ہے۔ کلیجی دروت قربانا۔ آئیے صحیح۔ صحیح گوشے مردم۔ غریب غریب کارا کے۔ تو الگ تیلی کے سیٹ کدی بھی غریب کارا نے۔ صحیح گوشے۔ وارے وسیم جان، منصور جان، میں باز منت وارا یار، باز۔ اے اللہ توفیق داتا، ما ہچ چیز نہیں۔ باز، باز مہربانی یار۔ گوشتا ایر کنی فائدہ چی خراب بھی۔ صحیح گوشے یار۔ غریب لے کے غریب چی خراب بھی۔ صحیح نا، غریب نہ دینتے، امیر، امیر زیرا چگلی دے، لیکن غریب نہ دینتے۔ امیران ہمیں وجہ لاپ درتکا نا، انچو کہ لاپ سعید لاپ دیتا، چما نا لاپ بھی درتکا۔ لاپ چیر تا، لاپ چوش کنتے رایا رو۔ ہاں۔ دیتا ہاں، رایا چوش کن رو، لاپ دے نبی۔ اچھی گانڈی ہے۔ گانڈی ہے۔ ہاں، صحیح، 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 بس۔ برے، برے، گوشت دیتا ہمارا، برے۔ گوشت چون برے، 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 برے۔ یا گلے چاروکا ایک مذاق ویڈیو میں تو شما درخواست کنے گل بلوچ نے گا کہ میں براتاں، میں یوٹیوب چینل سبسکرائب کنے، باز محنت ہے ماشاءاللہ، ٹھیک ہے۔ تو اڑے میں کشے آؤ، واللہ کہ لائک اور سبسکرائب لازمی کنتے۔ اجازت لوٹے شمئے کرا۔ چے کنگے تو یار؟ من اپنا تو بل۔ صحیح ہے، صحیح۔ میں درستاں طرفا چی شمارا باز باز عید مبارک۔ منی طرفا چی عید مبارک گوڑا۔ کٹی کا یار،